سلام تعنا هبليد حندق أنكاتكم أبوشتن وصأن زلهم كلهم دقة جراي كلهم نزينا داموران مكتال تقربكم زلهم دحند حدركم دحند علكم دحندق أنكاتكم أرئست زينام أبو منبر قجله وحات دكتور دبرتسيان قبر ميكائيل سأقام تقراي بسلامن زتن كفت تحيي خئلن مسمنقستي إثيوبيا نقبرو زت سلام يلن بموال بعلي كوينات أوجم بيتصفات قداماي منستر إثيوبيا بتزحالف سمون برنا نسلام نزتا كفتيو إلو سأوعيد سلام مقرابو دما زفلت يوم بيت مخري نسلامن لوت انتقراي بستفلالي كتماتات إثيوبيا قفاز قاومو سلام يسفن زبلو سلاماو سلفتات دك تقراي نمكياد قدم مدلاو كم زوجنا علاو غيروم عبيت عدي بهرسب إيروب منسي إيروب كقفو زمسو عطقات بقار نفسي ويدما بقتال النفس كن حتى مخانا كفلتو يقبع بمبال والسينم نايزيو من كالوت زيناتاتن زرزر حيزالكم قريبا لخو عصرتا سلستا حملة كلتشحن عصرتا شمونتن عما تمرات زينا دامورا يقصل اللوم قفا دويبل سلام يأسل بزبل مري حساب عصرت حدا حملة أبكتما أديس أو باس تسالت سلامة والسلفي دك تقراي عوت من بارون تمساسل تسلامة والسلفتات أبكالوت كتماتات إثيوبيا ون مكياد مدب كم زلون أتحبابرت تسلامة والسلفي كاليس حلافي بوليتيكاو قدات بيت مخري نسلامن لوطن أيتا نقا أسفام حلافي ميدياتات بيت مخري أيتا كبدا أسفان تماليم الميدياتات وشتعدي أبزهاب ومبرهي كمز بلوم تقارو نبرتي كتما أديس آبا شعون زنبرا حيال الزنابة تساويرم فخران بروباغاندان جهران قجله وحات أمام إذنه ومزكايد والسلفي أبدنب قجله وحات مد نقاس فتئيرو إيوم تقراي تربحيت أملا إثيوبيا زسالوتو زلو لمعاتات كتخون اللوازبلو أيتا نقا أسفام أزيز خون دمام أتزي حقاو قجله زقبرو زلو سأره حزب تقبارات أطو بيلوم نوع السلام بريتوريان تملس مخانو أسميرم اليوم التحباباري ميدياتات بيت مخري أيتكبدا أسفا بوغنم زكايدنا يو سلاماو سلفي دليت ملا حزب تقراي نعلم زفلتم حق أنيا سمعي التقارو زنس أبارا أبنبارو أبتتمالي ميدياتات وشتعد زهابوو غازيت أو مبرهي علاوي كيروم يم أيتا نقا أسفان أيتا كبدا أسفان فيدرال بوليس كتما أديس أوبا من محدار كتما أديس أوبا ميدياتات وشتعدن وصان نزباوي سلاماو سلفي بب ساعاتو بمكتال علم كفلطو بمقبارهم فتصم سرعاتون تسطتون زحالوم عوت سلاماو سلفي ككايد بمقبارهم بشم بيت مخرن سلامن لوط انتقراي لعول مسغانا أقريبهم يوم كلتيوم حالفتي أبزم محلالفو وملأخت دمام تمساسلتي سلاماو سلفتات أب كالوت كتماتات إثيوبيا سلازكايدوم أب عبيت كتماتات هاجرنا زلهم كلهم دليت سلام تقارو قدما مدلاو غيركم كتصبيو صوي عملهم أبو منبر قجله وحات الدكتور دبرتسيان قبر ميكائيل سأقام تقراي بسلامن بزتن زفتح يكونن مس منقستي إثيوبيا إن قبرو السلاماو زتن دردرن يلن بموال تمالي علاو غيرهم اللوم تمالي سنبت عسر تغلت تحملم قجله وحات أبستفلاليا كتماتاتن ورداتاتن تقراي هلاو تقراي أم مقابر بلسقنا يرقاقز بزبل تيما أخيباتات أكايدوم يوم أب كتما مقالا أبستقبر قوس كوينات استرخبو دكتور دبرتسيان قبر ميكائيل سأقامات تقراي بكويناتن طرح يفتحهم مس منقستي إثيوبيا زقبر سلاماو زتا يلن أين حسبونون إلو ملو دمس أمن اسمع لذ حالة كابل سقنا زركب سلام سيلن أني هنا كابل سقنا زركب سلام يلن لذ حالة الدمدم ذلو ببتصبح ولا أمباسادر انت مثلا ببتصحب محاول قالوا دبلومات التمسو جزي مكتي زي اللي تسمح نقبر جزيك النواح صغينا من نواح تيغينو
መንእሰይ ትግራይ አዴታት ትግራይ ተስፋ ሰላም ከይገብራም ትግራይ ካብ ዝሓለፈው ኩናት ካብ ዝሓለፈ በሰላ ከይትመሃርን ከይትድሕንን ውድብ ወሲና እያ ንስኹም ከወሲንኩም ዶ ሓደ ዲና ዘለና ዝበሉ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል አምባሳደር ኦባሳንጆ መጸ አምባሳደር አሜሪካ መጸ ትርጉም የብሉን ጸገም ትግራይ ብኩናት እምበር በሰላም ብዘተ ከም ዘይፍታሕ ርኢናዮ ኢና ብምባል ትማሊ ኣብ ሓወልቲ ሰማዕታት ዕላዊ ኩናት ኣውጆም ኣለው ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ሃገርና ብዝሓለፈ ሰሙን ኣብ ዘውፅኦ መግለጺ ጸገም ትግራይ ብሰላምን ዘተን ንምፍታሕ ቁሩብ ምዃኑ ገሊጹ እዩ ቀዳማይ ሚኒስትር ሃገርና ዶክተር አብይ አሕመድ ቦገኖም ኣብ ቤት ምክሪ ወከልቲ ህዝቢ ንህዝቢ ግልጺ ኣብ ዝገበርዎ መደረ በሮም ንሰላምን ዘተን ንኹሉ ክፉት ምዃኑ ብዕልም እዋጆም ኣብ እዋኑ ተገሊጹ እዩ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ግን ብግልጺ ዘተ ሰላም ኣየዋጽእናን አምባሳደር ከደ አምባሳደር መጸናዓና ዝጠቕሞ ነገር የለን ኢሎም ብዕሊ ጻውዒት ኮይናት ጸዊዖም እዮም ክልቲኦም ድምጽታት እስኪ ብሓደ ንስምዕ እዮም ጻውዒት ሰላም ጻውዒት ኩናት በሰላማዊ መንገድ መነጋገር ላይ የሚፈልግ ሰው በራችን ክፍት ነው ለይቅርታ ዝግጁ ነን ለዚ ሓደ ካብ ብልጽግና ዝርከብ ሰላምስ የለን ጸኒሕና ኢና ካብ ብልጽግና ዝርከብ ሰላም የለን ለዚ ሓደ ክድምደም ዘለዎ በብጽባሕ ዋላ አምባሳደር እንተመሰ በብጽሕፍ መሐውን ካልኦት ዲፕሎማት እንተመጹ ጊዜ መጥቲ ዘየለ ተስፋ ክንገብር ጊዜ ክናዋሕ ጸቃይና ክናዋሕ እንተይኮይኑ በሰላማዊ መንገድ መነጋገር ላይ የሚፈልግ ሰው በራችን ክፍት ነው ለይቅርታ ዝግጁ ነን ህዝብ ትግራይ ሕሪኡ ሰላም ምዃኑ ሕዝውን ብግልጺ ኣመልኪቱ እዩ ነቲ ትማሊ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዘቕረቡ ሓሳቡን ዳርጋ ሎሙለይቲ ኣብ ከተማ መቐለ ዝተፈላለዩ ወረቐታት ብምዝርጋሕ ብዕሊ ተቃዊምዎ ኣሎ ነብቻ ዲላብ ገዛ መኸዲ ከምዚ ዓይነት ወረቐት ለግን ኣለኹ ናብ ካሊእ ኩናት ክጥቕጥቁና ይንፈቕደልኹምን እሺ شوف حاجب زلنا يودعو كناتات زكايد زخون يكون حنا حال سقمتي ما يتمازال سقاي دقي اي يقادلن دقي اي تكففولي إلو بقلصي أملا تقراي يعمس الله حزب تقراي من أسيدكو أشحات كفيلو كاب تقراي يوز اللهم سلمنتاي ኩናት ስለጸለአ ዶክተር ደብረጽዮን ግን ትግራይ ኩናት ይዋጽኡ ይብለናል ዘረባ ዶክተር ደብረጽዮን ኣብ ፌስቡክ ዝተፈላለዩ ርእይቶታት ተዋሂቡ እዩ ንሕና እውን ኣብዚ ጉዳይ እዚ ዝተፈላለዩ ኣካላት ኣዘራሪብና ብሱር ግን ብሄራዊ ውርደት ማለት ታይ ማለት እዩ ብሄራዊ ውርደት ማለት منأسي دقخا نبعد مشاط بهراوي وردت ديكونن عالم بعالمو الشبرتي زبلوم قجلتات دقفت قال سنائيوم إلكام الزراب نهزب تقرأ يمتنديو كابزيز عبي بهراوي وردتك اللو ديوم منأسي مقفاف نابديتاتنا متكواس دك سبعة دك ثمانية أديتات مأسار بهيرا وردت ديكونن بقندوجن سأجم تجراي بسلامن بزتن أي فتحن إلكا أميديا تتقلع خامس زراب كابزيز عبي بهيرا وردت انتا يلو كبلو نزربا دكتور دبرصيون ገብረ ሚካኤል ውዱቅ ዝገበሩ ዘዘራረብና ዮም ዝተፈላልዩ አካላት ገሊጾምና እዮም እትሰምዕዎ ዘለኹም ዜና ዳሞራ እዩ ሼር ሳብስክራይብ ላይክ ምግባር አይትረስዑ ንቅጽለለና ተማልያ መላእ ትግራይ አኺባታት ኩናት ተኻይዶም እዮም ብግልጽ ዳርጋብ ኩሎም መድረኻት ብፍላይ
ወይዘሮ መንጀርኖን ዶክተር ደብረጽዮንን ኣብ ዝነበርዎም ድማ ዕላዊ ዝኾኑ ኩናታት ተኣውጀም እዮም እዚ መልክቶም ዝተፈላለዩ ደቂ ትግራይ ኣብ ማሕበራዊ ድሕረ ገጾም ወይ ድማ ኣብ ፌስቡክ እንታይ ኢሎም ይኾኑ ዳርጋ 100% ተቃውሞ ይገጥምዎ ዘረባ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ገለ ኣብ ፌስቡክ ዝረኸብክዎም ኣብነታት ከቕርበልኩም ንኣብነት ሸዊት ውዳሴ ዝተባሃለ ጸሓፊ ዘበት ህዝብና ባዕልና ኢና ነብርሶም ንሕና እናሃለና ካልእ ኣየብርሶን ትብለላ ውድብኩም ህዝባ ኣኪባ ጭርሖ ጥራሕ ይብል እሞ ኣብ ካሊእ ገጹ ድማ ብልጽግና እንታይ ኣዳኺምዎ እዩ ህዝብኻ ባዕልኻ ዶ ትውድኦ የለኻን ወግዒ ኢሉ ጽሒፈሎም ዓልጋዝ ድፈን ዝተባሃለ ካሊእ ኣብ ፌስቡክ ጸሓፊ ድማ ዘይተምሃረ ድዮም ዝበሉ ዘዝወለዶም ንሓደ ጉጅለ እናገበረ ዝነብር ብኹን ወለዶ ኢሉ ነቲ ኩነታት ተቃዊምዎሎም ኣሉላ ሰለሞን ዘኾረኻዮን ዘቐየምካዮን ህዝቢ ሒዝካ ፍቆድ ኣኼባ ህልውና ህዝቢ ብምባለ ምጭራሕ ኣብ ካልእ ክፋል ዓለም ተራእዩ ዘይፈልጥ ተመክሮ እዩ ኢልዎሎም ኢዛና ነብረኢድ ዝተባሃለ ካሊእ ጸሓፊ ድማ እዚኦም ይፍክሩ ማለት ነቶም ሽማግለታት ይፍክሩ መናእሰይ ድማ ከይድና ንመውት መሕዘኒ ትግራይ ኢሉ ገሊጸሎም ደሊና ወልዳት መቐለ ዝተባሃለ ካሊእ ጸሓፊ ፌስቡክ ድማ ዋይ ትግራይ ዓደይ ረኺብክዮ ዘለኺ ስቶን ኤጅ ዘበነ እምኒ ብምባል ገሊጽዎ ኣሎ ነቲ ኩነታት ኣታኽልቲ ሃይለ ስላሴ ሓጎስ ዝተባሃለ ካልእ ኣብ ፌስቡክ ዝረኸብክዎ ጸሓፊ ድማ ውርደቲ ሕሸቲ መፈጠርኩም እዩ ህዝብና ግና እንትፍ ኢሉ ተፊእኩም እዩ ውሽጥኹም እውን ይፈልጥ እዩ ዝኣከብኩምዎ ንመን ምዃኑ እውን ትፈልጡ ኢኹም ኢሉ ነቲ ጻውዒት ኩናት ብዕሊ ተቃዊሙ ኣሎ ጸጋይ ተጠምቀ ዝተባሃለ ካልእ ጸሓፊ ዘበት ንብሔራዊ ብርሰት ኢሉ ይሓትት እሞ ዋ መን ድዩ እቲ ብሔር ልዕሊ 1 ሚልዮን ህዝቢ ጠፊኡ ልዕሊ 1 ሚልዮን ህዝቢ ኣብ ኬንዳ ተደርቢዩ ልዕሊ 1 ሚልዮን መንእሰይ ኣዲስ አበባ ሊብያ የመን ካልኦት ሃፊሉ እናጠፈአ ምዃኑ ተፈሊጡ ዝተረፈ ህዝብና ድማ ኣታሎምዶ ኩናት ክጅምሩ ኣታጽባሕዶ ክጅምሩ ኢሉ ኣብ ዝለዓለ ጭንቂ ኣብ ዘለሉ ሰዓት ሕዚ ኩናት ንምእዋጅ ዘበት ንብሔራዊ ብርሰት ማለት ናይ ጥዕና ዶ ኣይበረስና እንዲና ካብዚ ብላዕሊ ኢለሎ ጸጋይ ተጠምቀ ካልእ ትግራይ ኮንሰርን ብዝብል ተደጋጋሚ ጽሑፍ ሰብ ድማ ዋ ታይ ምስተረፈና እዩባ ዘበት ንብሔራዊ ውርደት ዝበሃል ዘሎ ኣይተዋረድና እንዲና ህዝብና ክብርታቱ ተመንጢሉ ተስፍኡ ጸልሚቱ እናሃለወስ ዘበት ንብርሰት ከዓይብሉኻ ካብዚ ዝዓቢ ብርሰት እንታይ ክመጸና ሕርያና ሰላም እዩ ዕንክሊል ብዝብል ጽሒፍዎ ኣሎ እዚኦም ካብቶም ብዙሓት ነቲ ንዘረባ ደብረጽዮን ነቲ ንዘረባ ዕላው ዝኾነ ምእዋጅ ኩናት ዝተቃወሙ ውሑዳት ዘኣራረኽዎም እዮም ኦፊስ ኦፍ ፕሬዚደንት ቤት ጽሕፈት ፕሬዚደንት ትግራይ ኢሎም ናይ ዶክተር ደብረጽዮን ኣብ ዝለጠፍዎ ኣቲኹም እውን ምርኣይ ትኽእሉ ኢኹም ኣነ ናብ ስቱድዮ ኣትየ ነዛ ዜና እዚኣ ክሳብ ነዳሉ ርኢቶኦም ዝሃቡ ኩሎም ዳርጋ ምናልባት ዘምለጠና ሓደ ክልተ ተዘይሃልዩ 100% ክበሃል ብዝኽእል ደረጃ ንዘረባ ዶክተር ደብረጽዮን ተቃዊሞም እዮም ኣቲኹም ምርኣይ ትኽእሉ ኢኹም እትከታተልዎ ዘለኹም ዜና ዳሞራ እዩ ሳብስክራይብ ሼር ላይክ ምግባር ኣይትረስዑ ይቕጽል ኣለኹ ህዝቢ ብሔረሰብ ኢሮብ ንመንእሰይ ኢሮብ ክገፉ ዝመፁ ዕጡቓት
بقار نفسي كنحتم مخانا كفلتو يقبا إلو موسانو كابت خبابي زرخبنا يوزينا يملكت شماقلتاتن عبيت عدن بهرسب إيروب بمسارة باهل هزبهم كونتاتي حمق اللو تاي نقبر زبل للزب زقبر انتخون بفلاي أبا كونتات قفات انكر زبالو السانة كم زوسانو كابت خبابي زرخبنا يو مرداتها يملكت بمسارة زي من اسي إيروب كقفوز مسو ويدما زحاسبو عطقات بقتلة النفسي دكنا ويدما بقار نفسك نحاتهم مخانو فليتهم كوموس اللو ميلوم كورس والسانة والسينو ملو من اسي إيروب بركوتانا سنكتو أبرخاتات يوم زحادرو زلو زبالو من جتاتنا بفلاي أبت عطق قجلة زلهم تولت إيروب هزبهم مليو كي يتأفق قفا كاب زبل حساب كترحقو حرياخم سلامن طرح كون عبيت عد بهرسب إيروب مصوعم من جتاتنا الرقاقيصهم زينا دامورا يقصل اللوم أبا تقراي حيل سلام قنبار سلسته نلعل سلسته أوارح كسلتنهم صنحة كوماندو تمالي أمرقهم إذا سلطنا كوماندو لعول درجة بقعات أكال تساوار النت سناء أمراويك إدما دلونت زاد تقال لخوينم بفلاي أبا كتماتات نزهلو قفعي قجله وحات نمكل خالن مقوص أرنزعال لبمخانو كابت قنبار زمس النازينا يملكت إذا سلطنا كوماندو بعوت نخزازم كترن ليتن سعارو أسلطنتن هزبي وردات ألمتن كبابيون موسى يقبأكم إلو مكتل أزازي قنبار سلسته تقارالاي أباد قرماي رونسن صوركم تملكتي زينا داموران لما عنتي عسرت سلسته حملة زدال لكم زيناتات زيوم يمنيرهم زينا داموران كله نخباص شير سابسكرايب مقبار أيترسعو سلام نعدنا سلام نتقراينا سلام نهزبنا دحقون